الخير حيا لا يزال إن في الدنيا سلاما واضلا. أما بعد أيها المسلمون، يقول الله تبارك وتعالى في كتابه الكريم: وآتاكم من كل ما سألتموه إن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار. وقال الله عز وجل: وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الله لغفور رحيم. الله جل جلاله وتقدست أسماؤه يتكبروا لكننا حيالي هنا أملاك بتكبروا قرآن من الال سورة إبراهيم لاي: وآتاكم من كل ما سألتموه ستواتشوال لقسواتشوال من كل ما سألتموه يتيقاتشوتن هلا ستواتشوال. وإن تعدوا نعمة الله تبارك وتعالى بنانت لا يتمصدقون يوالون ولتا بتقطرت لا تحصوها አይደለም አመስግናችሁ ቆጥራችሁ እንኳን አትጨርሱትም። አላህ ተባረከ ወተዓላ በእኛ ላይ ብዙ ውለታ ብዙ ኒዕማ ወለለናል። وإن تعدوا نعمة الله يا الله النعمة እናንተ ላይ ያለውን ውለታ ብትቆጥሩት አይደለም አመስግናችሁ لا تحصوها በቁጥር እንኳን ዘልቁትም አይደለም አመስግናችሁ። ነገር ግን إن الإنسان لظلوم كفار ሰው ልጅ በዳይ ነው፣ ከባህሪው ከተፈጠረው በዳይ ነው። አላህ ውለታ እየዋለለት ይወነጅላል። አላህ እያመጻደቀው ያምጻል። ከፋር በዛ ላይ ካዲ ነው፣ ውለታ ቢስ ነው። የአላህን ውለታ አያመሰግንም ሰው ልጅ። ሱብሃንአላህ። አላህ ተባረከ ወተዓላ እያንዳንዱ እኛ ዘንድ ያለው ኒዕማ ከሱ ነው የመጣው። ወማ ቢኩም ሚን ኒዕመቲን ፈሚን አላህ። እናንተ ላይ ያለው ኒዕማ ሁሉም ኒዕማ ከአላህ ነው የመጣው። በሌላ ቁርአን አንቀጽ አላህ ምን ይላል? ወኢን ተዑዱ ኒዕመተ አላህ በእናንተ ላይ የተዋለውን ውለታ ብትቆጥሩት ላ ትሕሱሃ አትዘልቁትም በቁጥር እንኳን። إن الله لغفور رحيم الله بتنش كنانت يودال تنش انتو بتامسجنو يودال بوزو يوالا تنش بتامسجنو بوزو انكو بتامسجنو الله يمراچوال بزالاي ياذن الله تعالى الله تبارك وتعالى. ألا وإن من أعظم النعم أواج الله بنيا لي كوالا ولا تتلكو نعمة كبرى نعمة العافية. كسلمنا قتلوا إنتنا عافية وهي تاج عظيم على رؤوس الأصحاء لا يعرف قدرها إلا المرضى. إننا تتبالوا نقر والله تاج زودنا بطئنن يوشلاي يال زودنا يعافيا يتئننة النعمة يميقسو اللم إلا المرضى يتمموا ألقى قرانيا يهونوا በሽተኛ የሆኑ ሰዎች እንጂ የዓፊያን የጤንነትን ኒዕማ ልኳን ማንም አያውቅም። ወኒዕመቱ العافية የጤንነት ኒዕማ لا يعدلها شيء ከኒዕማዎች ከእስልምና ቀጥሎ የሚስተካከለው የሚወዳደረው ኒዕማ የለም። ይሄን ካወቅ አላህ ባንተ ላይ የዋለውን ኒዕማ የጤንነት ጸጋ ማወቅ ከፈለክ ብዙ ማሰብ አያስፈልግም። ትላልቅ ሆስፒታል ሂድ፣ ለየት ባለ መልኩ ድንገተኛ ክፍል ሂድ፣ ታያለህ። ወላሂ አንተ አላህ ባንተ ላይ የዋለው ውለታ ባንተ ላይ የተመጻደቀው መመጻደቅ ታውቃለህ የበለጠ። ለዛ ነው ረሱል عليه الصلاة والسلام نعمتان مغبون فيهما كثير من الناس الصحة والفراغ. إمام البخاري باوراو ሁለት ጸጋዎች አሉ ሰው ልጆች ላይ ኒዕመታን مغبون فيهما كثير من الناس ብዙ ሰዎች ተታለውባቸዋል። ውለታውን አላወቁትም፣ አልተጠቀሙበትም። مغبون ነገ ይቆጩበታል፣
ይጸጸጹበታል መግቡን ገበን ከሚለው ذلك يوم التغابن የቂያማ ቀን ተጋቡን ይባላል የቁጭት ቀን እነሱ እነማን ናቸው الصحة ጤንነት عافية والفراغ ሰዓት መኖር ጊዜ አንዳንዴ አላህ ጤንነት ይሰጣል ነገር ግን ቢዚ ያደርጋል በስራ አንዳንዴ ደግሞ ጊዜ ይኖራል ኢባዳ ለመስራት አላህን ለማስወደድ አመል ሷሊህ ለመስራት ነገር ግን ዓፊያ ተሰልበዋል ዓፊያ የለም ሁለቱ ደግሞ አንተ ላይ ካሉ ኒዕመታን مغبون فيهما كثير من الناس الصحة የመጀመሪያው ጤንነት والفراغ ጊዜ ነገ يوم القيامة ትጠየቅባቸዋለህ ውለታውን ካልሰጠህ نعم الإنسان ሰው ልጅ ጤንነት ላይ ሆኖ የተመና كل شيء ጤንነት ላይ ያለ ሰው ያልታመመ ሰው ሁሉ ነገር ይመኛል ነገር ግን የታመመ ጊዜ ዓፊያን እንጂ ሌላ ነገር ምንም አይታየውም በቃ ሁሉ ነገር ዝርግፍ አድርጎ ይረሳና ዓፊያ እንዴት ትመለሰልኝ ብሎ ብቻ ነው የሚያስበው ስለዚህ ዓፊያ የመሰለ ኒዕማ የለም ይሄን ኒዕማን ቀድሩን ልኩ ልናቅ ይገባል ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ምን ብለዋል በሌላ ሐዲስ የዓፊያን ደረጃ እንድታቁ የዓፊያን ደረጃ እንድናውቅ ሰው ልጆች እንዲያውቁ من أصبح منكم آمنا في سربه معافا في جسده وعنده قوت يومه فكأنما حيزت له الدنيا بحذافيرها إمام أحمد باورا حديث كنان توست من أصبح منكم آمنا كنان توست أي كمسلمو توست كمؤمنو توست يا نجا آمنا بسلام منم سايشبر منم سايجنك يا لحزن يا لتكازي يا لشبر كنانت يا درسو آمنا في سربي ቤተሰቡ ሚስቱም ልጆቹም በሰላም ያደሩ ማለት ነው በጎረቤቱ ሰላም ያደረ آمنا في سربه معافا في جسده ሰውነቱ አይኑም እጁም በአጠቃላይ እግሩም በሰላም ካነጋ وعنده قوت يومه 24 ሰዓት የሚበላው ምግብ ካለ ቤት ውስጥ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም አሉ فكأنما حيزت له الدنيا بحذافيرها دنيا በአጠቃላይ እግሩስ የሚያደረችው عافية ጤንነት ማለት ነው لا إله إلا الله يقول دكتور خالد سعد النجار የሚባል አንድ ዶክተር ነበረ ሐኪም ጥበበኛ ነበረ ከተማ ውስጥ እየሄደ ነበር ከጓደኛው ጋር ይሄ ዶክተር ከዛ በኋላ ይሄ ጓደኛው ከተማ ውስጥ እየሄዱ ፎቅ ያያል በዚህም የተሰሩ ፎቆችን ያይ ያ صاحبي አንተ ጓደኛዬ ሆይ አንተ ዶክተር ወይ አለው أين نحن إذا قسمت هذه الأموال إن ذي جنزب إيه هلو فوق ستادل إيه دنيا سكفافل إنيا يتنبرنا له إيه لذي تنبنيا سوكونا ميلو سأتا لونا الجون يازو إيه سوي الجون يزوت وديت يوصدوال وده حكيم بيت وده تلالك حكيم بيت سياد دنجتنيا كفل سيادو عنده أكسجين نو عنده يموت نو عنده كذا أين نحن إذا قسمت هذه الأمراض إن ذي بشتاوي تسكفافلوا إنيا يتنبرنا له الشاهد بارك الله فيكم نعمة العافية لا يعدلها نعمة إن الزبالة عافية منم نقر يمستكاكلوا نقر لهم عافية سبال إن السبال يسقاتين إن تبتشاد لهم عافية سبال عافية الدين والدنيا والآخرة بدون لا عافية كهمم كحزن كتكاذي كشبر عافية مهون عافية الدين دين لا عافية مهون شهوة محرمة حرامي هنا سميت
ውስጥ አለመግባት በخمر በሐራም ነገር አለመጠመድ አላህ ሐራም ባለማድረጋቸው ዲንስ መጠበቅ እንደገና ሹብሃ ዲን የሚያበላሽ ነገር የተመሳሰለ ነገር አለመግባት አኺራ ደግሞ ትልቁ አፊያ አኺራ ነው በጣም ጭንቀት አለው አላህ ተባረከ ወተዓላ ጋር ስንቀርብ ብዙ አስቸጋሪ ጉዳዮች ስላሉ አላህ ተባረከ ወተዓላ አፊያ የሰጠው ሰው እንጂ ነጃ አይወጣም አፊያ حتى قبر ያለ ሰዎች እኮ አፊያ ይፈልጋሉ ለዛ ነው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ቀብር ዚያራ ላይ ምን አስተምሯል السلام عليكم اهل الديار من المسلمين من المؤمنين والمسلمين وإنا إن شاء الله بكم للاحقون فنسأل الله لنا ولكم العافية تملكت عافية قبر سيسفلقها له كموتكم بها العافية يسفلقها دنيا لا بيتشاهد اللهم السلام عليكم يا أهل الديار يزي مندر بالبيتوج بنانت لا يا الله سلامتا يسفن يهون إن أنت بتكرمونم إن نكتلاتشوالن فنسأل الله لنا ولكم العافية عافيا إننة لن يملن أنتم الله إن لمنا لنا نعم عند سو عند عافية ستوتا لا غنيم رسول عليه الصلاة والسلام بل حديثات يوم ملوال لن تؤتوا شيئا بعد الإخلاص مثل العافية فسألوا الله العافية كإخلاص كلا إله إلا الله بهالا عندم يبلت نجر هل تستاجم كعافية يبلت والله عافية كان له عبادات كلا له دنيا تسر له عافية جن كتوسد بك بك أنت بك عافية بيجانو متو حتى صبح تفتنا له عندنا سو عافية الله تبارك وتعالى لفتنا يوسد بكال حتى وده سهر وده كفر عاجنا عافية فلقا يدان أهم شيء لدان بيتشا بيتن يوم ملكو لدان بلو شرك استقبال بدعة استقبال حرام استقبال عافية لمنوت لزانو عباس يا رسول عليه الصلاة والسلام أقول رسول عليه الصلاة والسلام زن متانا يا رسول الله أنا عمك ارسل الله ملاكتنيا هوي إني أنت أقوتني كبر سني واقترب أجلي إدمي قفتوال موتم تقربوال سلذي علمني دعاء ينفعني الله به عند دعاء نقرن الله بزاد دعاء متقم بين بلو تقرأ يا رسول أقوتنا رسول عليه الصلاة والسلام من قالت أنت عمي أو أنت أقوتينا عند أباتينا لا أغني عنك من الله شيئا كالله منهم على بقاكهم منهم على تكمهم قياماكم فاسأل ربك العفو والعافية في الدنيا والآخرة جن يمن مكره نجر كالا عافية طيك فاسأل ربك كيف كان طيك العفو عفو له يكرن له والعافية إينان دستك في الدنيا والآخرة آخرة الدنيا لي الشاهد بارك الله فيكم عند سو إيه آفية يتبالوا نجر تلق نجرنا سبحان الله حتى مجب يطافتهم آفية كتسلب به هيوت يطافتهم هذا لم عبادة حجاج بن يوسف الثقفي مبال منقص نبر كمسلمون عنده منقصنا متى مجرم أنباقنا منقص نبر مجب الزقاجنا عند قطر إعرابي نالو نا مجب بلاله كذا بحالا من هالو بدام اندي سفسف بلون دي متى إنه طعام طيب يكو مرت مجب نوالو قطر يطلون دي متى مارنو كذا بحالا إيه قطر من الأول والله ما طيبه خبازك ولا تباخخ ولكن طيبته الآفية يانتن مجب مرت هذا الرقم يانت زيت يانت السرار ويدمو يانت وطمي سرو سووش አይደለም ولكن طيبه العافية ጤንነት ነው አለ ያሳመረው ጤንነት والله ደረቅ ዳቦ ከበላ ጤንነት አላህ ካለ
ይህ ትልቅ ነገር ነው ወላሂ ስንትና ስንት ሀብታም እናውቃለን ፎቅ አላቸው ኢንቨስተራቸው ሀብታቸው ይፈሳል ነገር ግን ይሄን አትብላ ተብሎ ወላሂ ዳቦ ደረቅ ከውሃ ጋር ይበላል አፍያ ሂዷል ይሄ አሁን ሰውዬ ብሉ እናንተ ይላል አምጥቶ ወላሂ አፍያ ኒዕማ ልናመሰግነው ይገባል አላህ ተባረከ ወተዓላ በእኛ ላይ የዋለው ውለታ የሰጠው ስጦታ ኒዕማ ነው ይሄ ለምንድነው እንድናመሰግነው ነው ካመሰገነው አላህ ተባረከ ወተዓላ ውለታውን እኛ ዘንድ ያሳድራል ያውላል ያሳድጋል አይወስድብንም ኒዕማውን ነገር ግን አላህን ካላመሰገነው ኒዕማውን ካላወቅነው ወደሱ ካላስጠጋነው ወደ ኃይላችን ወደ ጉልበታችን ወደ ዘራችን ወደ ገንዘባችን ካስጠጋነው አላህ በእኛ ላይ የዋለው ኒዕማው ይሄዳል ذلك بأن الله لم يكن مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم الله سووش لاي يوالو نولتا أي كيرباتشو سووش راسو اسكالقير تدرس أنت بالما مسجنك بمكادك ودراس بماستقاته بالما مسجنك ككيرك يكير بحال هندوم كتاتي مطال وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد الله وجل تناغرول إني بوال كلاتشو ولتا بستواتشو سطوتا كما سجناتشو نعمة إلي نعمة ولتا إلي ولتا يتأمر الله تعالى جن كلام سجناتشون الله شكر على رجاتشو بملاس عدلم بتكبار جمر اعملوا على داود شكرا وقليل من عبادي الشكور سروا እናንተ ዳውድ ቤተሰቦች ሆይ ተግባር ስሩ ከኔ ባሮች ውስናችንን የሚያመሰግኑኝ በተግባር ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ያ ሁሉ አላህን ፈሪ ሆኖ ይያሉ እግራቸው እስኪሰነጣጠቅ እስኪያብጥ ይቆማሉ ለሊት ላይ ለምን ታረጋለህ እርሱ አላህ መላእክተኛ አላህ ምሮላችሁ ወንጀላችሁ የሚወጣ ነው ፊቱ قال افلا اكون او افلا احب ان اكون عبدا شكورا امسغان بارا لهون الودم ويا الرسول عليه الصلاه والسلام الشاهد بارك الله فيكم نعمان كلاوقنو براساችን ላይ ያለውን ውለታ نعمه الاسلام نعمه السنه እኛ والله ቢድዓ የለም ቢድዓ ለመኖሩ እኛ ጋር ኒዕማ ነው ስንት ሰዎች በቢድዓ ጨለማ ነው የሚዘዋወሩት ሽርክ የለም አልহামዱሊላህ ተዓሱብ በዘር አልተሰባሰብንም በቢድዓ አልተሰባሰብንም መንሀጅ ሰለፍ የሰለፎች ጎዳና ሰብስበውናል ይሄ ትልቅ ኒዕማ ነው ይሄ ኒዕማ ካላመሰገነው ከባድ ነው አላህ እኛ ከናመሰግነው አይቀጣንም ካላመሰገነ ይቀጣናል ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم እናንተን አላህ ቀጥቶ እናንተን አሰቃይቶ ምን ያገኛል አላህ እስካመሰገናችሁ ድረስ እስካመናችሁበት ድረስ አላህ ይቀጣችሁም ነው بارك الله فيكم ይሄን ለማለት ያክል ነው አላህ ተባረከ ወተዓላ ብዙ ወንድሞችም በዚህ ላይ ይጋራሉ መጀመሪያ ኢንሻአላህ ተባረከ ወተዓላ ይሄ ፕሮግራም በየወሩ የሚቀጥል ነው አላህ ተባረከ ወተዓላ የመጣ አልহামዱሊላህ ይተከማል ያልመጣም ራሱን የጎዳው ሁሉም መጠቀም አለበት ሁሉም አኺራ ነው ጅድ ወልጅቲሃድ መታገል ያለብን ተባረከ ወተዓላ ሰምቶ ከሚጠቀሙ ያድርገን ወቢላሂ ተውፊቅ